بچار چو ڈولدارے، پورا دل ءِ توکا پتری۔ اے چونیں دوچے؟ اے دوچ ءِ نام چی ایں؟ اے دوچ ءِ نام نشتگ ءِ بانور۔ چی؟ نشتگ ءِ بانور۔ زانا گوشتگ ات ہمے پشتا کہ نشتہ ہی بانور۔ اے دوچ ءِ نام ہمیشی۔ او یک دوچے اشی۔ تو نہ بگو، ما بیاتے خدا اے دوئیناں چہ کم دوچا بدی۔ اے دومی دوچ ءِ نام چی ایں؟ وپتگ ءِ بانور۔ یا کلام شرجا۔ اے بانور ادا نشتہ، اودا وپتہ، ایشی طبیعت بلکہ شر نہ ایں، ایشی برے ڈاکٹر ءَ پیش دارے، پہلی دوا گولی کنتی۔ تو ہمدا چہ لیب کنے، اے دو دوچانی نام آں۔ من شر زاناں کہ اے دوچانی نام آں، بلے ہدائے دوستی ءَ چوشیں نام مزورے، اے نوں نام آں۔ بولان ءِ ٹیپ، ستکگیں گڑاکو، گریبانی تمبو، کلاتک ءِ جن، اے نام مردماں دلترک ءَ ترسیناں وا۔